لقاء بحق محمد وعليا وفاطمة والحسن والحسين وتسعة المعصومين پروردگار اللہ زمین و اسمان دی مصیبت دور فرما بار میں آقا دے جل ظہور فرما آل مصطفیٰ دے گھر کو آباد فرما پروردگار جو آمین نہیں آدے انہیں کوئی توفیق دے کے ہی آکھن چا آمین آل مصطفیٰ دے گھر کو آباد فرما دین دے دشمنے کو نست و نابود فرما مت پڑھو صلوات گزارش وہ الاؤ نہ الاؤ کوئی گل کہیں نہیں جو تسا تھک پوندے ہو ایک دوسرے نے بعد میں جاندا لیکن صلوات پوری پڑھی کرو گے ثواب مل گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفا خصوصا علی محمد المصطفی وآل بيته الطيبين الطاهرين الشرفاء ما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق الصادقين بسم الله الرحمن الرحيم ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب صلوات احباب گرامی کوئی لمبی بحث نہیں لمبی بحث کرن دی لوڑ ہی نہیں بندے ڈھیر سارے ہیں تسی تھوڑی تھوڑی چسچا مرندے ہو دین سمجھانا اوکھا ہے لیکن اللہ دے دین کو چس دے رنگ وچ نہ سن اللہ دے دین کو دین دے رنگ وچ سن سید امتی عربی اجمی مکی مدنی گورا کالا سورا سالا اے سارے اللہ دے دین دے محتاج ہیں اللہ دا دین کہیں نہ محتاج بندہ گناہگار ہوئے گناہ معاف تھی ویندن منافق نہ ہوئے منافق دی بخشش کائیں نہیں امیر المومنین تو پوچھنے تو جو آدھی میں رسول دا قریبیاں قرب رکھتا تیری خوبی کیا ہے علی آکے آج جی میری بیوی ہے یو جی کہیں دی کہیں نہیں رسول دی کہیں نہیں جے میرے پترن یو جے کہیں نبی دے کہیں نہیں آکے آ میں پیو عمران بتہائے قریش میرا محترم چاہے آب زمزم دا مالک بیت اللہ دا کنجی بردار آکے آم خیبر دا فاتح بدر و حنین غزوہ و تبوک یرموگ دا فاتح یہ نے فرمایا نے سب تو بڑی خوبی ہے میری جتا اللہ اور قرآن نبی دی نبوت دا گواہ ہے اتا میں علی دی نبوت دا گواہ ہے لمبی بحث نہیں تھوڑا تھوڑا سنیا جا جو تک کہ ہاں مادہ نہ تھی وجہ سنتے پہ ہو
اللہ راضی ہوئی رسول دے نال قرب رکھن والا علی ایڈی عزت دا مالک لوک آدن میاں علی دی تعریف کریں دن کملا علی دے بھرائی علی نال نہیں ملے ہکا مائے ہکو پیوے ہکا گو دے ڈوتی ہکوئے لیکن بھرا نہیں ملے مت کوئی غیر ماں دا پتر علی نال کی میں مل دے علی عزت دا مالک میں رسول دا کریمیاں لوگ قرآن جلے اترے پڑھے نے علی دے بارے رسول کو اللہ نے نشے کہ تلا گواہ ہوئے جائے کنے پورے کتاب دا علم ہے دین اچھ علم دی لوڑ ہے لوڑ مدان دی لوڑ نہیں ایک قسمت دی گل جو دنیا نے جو کچھ بنا دیتے بس ایہو دین ایندنا دین ایندین نہیں دین تیرے مزاج دا نہیں دین بڑاون والا اللہ ہے پچامن والا جبریل ہے اور میرا قبلہ نسامن والا مصطفیٰ ہے بچامن والے علید علید یار ہم پتر کئی کی بندے نہیں بلیں دے وہ چنگا ہے کئی بندے گھار ہی نہیں بلیں دے ایک ضروری تو نہیں ہوندہ کہ نائے بندے دا سنے سے بندے آدھر روٹی کھا دے پہ ہوں ان سالن مک بنجے بوڑ پچھے وہ مگری دو ہی دے دن دیکھ چی دو ہی دے دن گھار آجیں دو ہی دے دن وہ پچھن کشے ہووے وہ آدھے ہم جیرا نامراد اپنے گھر جی نہیں کریں دا وہ علی دی محبت جی کریں دے جیو کریں دے دیکھو ماں جی میرے جایا ہو علی بڑی عظمت دا مالک علی دا برائے جعفر تیار دو لفت ختم اے مکہ رہ گیا پیغمبر مکہ چھوڑ مدینہ لگے گئے پہلی ربیع الاول کو آپ ٹر گئے علی کو بستر دے سما گئے جلے ٹر گئے ان پیغمبر روں دے بعد کچھ مرد کچھ عورتاں دین کو چھپایا ہویا گا جناب جعفر آدے اتھو چھوڑو مکے آلے سارے مخالفن نسن جاشی کے نجول دے ہیں اتھا جل کے اسا آرام کرے سوں اپنے دین کو مضبوط تھمے سوں جتنی بندے آنے میں کو پتہ کہیں نہیں میں گا گیڑا بیٹھا ٹائم ضائع ہوتی ہے بس اطلاع جو اے ٹر گئے نجاشی کنے پہنچن مکے دے یہودی وڈے وڈے جاہل وڈے وڈے ازلم اے پچھا گئے انہوں نے آئے کہ نجاشی ایسا تیرے کلو آئے ہائیں سارے کو مہمان بھج جائیں سارے دین دے مخالفن سکو واپس کر رہے نجاشی پچھے میں دسے دا کون ان کے رہے نجاشی صدائے انہیں کہ جعفر تیار مرا گھتی پیغمبر مکہ چھوڑ مدینے نسا مکہ چھوڑ حبشائیں ہون کیا بنسی جا پھر آدھے گھبراون دی لوڑ نہیں رحمان بھی باقی قرآن بھی باقی مصطفیٰ دا فرمان بھی باقی ہاں جرے بول سکتے نو بلے دیا من ثواب تھی سی جرے نہیں بلے دیو ماشاءاللہ خدا خوش رکھی نجاشی کو سجا کیا نجاشی سجا جا پھر کن وہاں کہ اے ہی میں آدھن وہاں کہ میں عمران دا پتران سائنے دی کوئی دیت نہیں دے ونی کوئی مال نہیں کھا دا انہیں ایک نبی سارے جلدہ پیدا کیتے انہیں مخالفت کیتی ہے اساں اوندے نال اتفاق کیتے او تنگ آ کے مکہ چھوڑ مدینے گئے اساں تیلو آئے ہیں کافر تک سمجھینے ہیں عادل سمجھینے ہیں اگا تیلی مردی کفر کر یا عدل کر سنتے پہے ہو ہاں جتنا جلتی چالے سو بس بک گئی کو میں کو ضروری نہیں تو بھئی میں آو نیدے جو ڈر کرنے میں میاں علی ایک مجلس دینا کیا ہم بھی جبانی میں کو مل گیا کہ سارے واری ٹیر تلے آگیا ہاں یوں مارا اسا سرینیاں دیانا نہیں میں کہ آدھ بینیاں کریں کہ نہیں کو غلطی ہو بھی لیے
ਤੇ ਮਾਫ ਕੀਤਾ ਕਰੋ ਬਸ ਉਹ ਨਹੀਂ ਆਵਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਬੰਦੇ ਤੋਂ ਮੈਂ ਕਰੇ ਅਫਜ਼ਲ ਪੜਾਉਣ ਵਾਲੇ ਭਾਲੀ ਗਾਇਨ ਮੌਜੂਦ ਵੀ ਹੈ। ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਸੀ ਵੀ ਨਜਾਸ਼ੀ ਅੱਗੇ ਤੂੰ ਇਹ ਕਿਆ ਆਖਦੇ ਨੂੰ ਅੱਗੇ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦੇ ਸਾਡੇ ਮੁਖਾਲਿਫ ਹਨ ਨਜਾਸ਼ੀ ਆਦੇ ਵੱਧ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਚਲੋ ਸਾਡੇ ਦੀਨ ਕੋ ਨਾ ਮੰਨੇ ਇਹ ਮਰੀਅਮ ਔਰ ਈਸਾ ਕੋ ਨਹੀਂ ਮੰਨੇ ਦੇ ਵਤ ਖੁਸ਼ਾਮਦ ਪਰਸਤ ਲਾਹਾ ਅਲੀ ਦਾ ਬਿਰਾ ਹਾ ਇਮਰਾਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੇ ਅਸਦ ਮਾਹਸ ਮੈਂ ਕਲੀਕ ਕਿਹਾ ਦੇ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਅਸਾਂ ਇਹਨੇ ਦਾ ਕੁਝ ਹੀ ਨਹੀਂ ਕਰਨਾ ਅਸਾਂ ਇਹਨੇ ਕੋਈ ਇਤਲਾ ਸਮਝੇ ਨੇ ਹੈ ਅਸਾਂ ਇਹਨੇ ਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਰੇਵਣਾ ਈ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕੀਤੀ ਏ ਅਸਾਂ ਉਹ ਨਬੀ ਕੋ ਡਿੱਠੇ ਉਹ ਮੱਕਾ ਛੋੜ ਮਦੀਨੇ ਗਏ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਆਏ ਖੜੇ ਹੈ ਅਸਾਂ ਈਸਾ ਔਰ ਮਰੀਅਮ ਕੋਈ ਇਵੇਂ ਮਨੇ ਦੇ ਹੈ ਜਿਵੇਂ ਰਹਿਮਾਨ ਆਖਦੇ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਹੁਣ ਕਈ ਕੋ ਕਿਆ ਪਤਾ ਉਹ ਸਾਡੇ ਪਾਸੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਬਲੋਚ ਉਹ ਘਰ ਵਾਲੀ ਕੋ ਬੰਦ ਗੋਭੀ ਗਹਿਣਾ ਲੀਤੀ ਉਹਦੇ ਚੱਕੇ ਪੱਤਰੇ ਹੁੰਦੇ ਨੂੰ ਪਟੇ ਦੀ ਗਈ ਤੇ ਬੱਕਰੀ ਕੋ ਸਰੇ ਦੀ ਗਈ ਜਿਹੜੇ ਪੱਤਰੇ ਹੀ ਮੁੱਕ ਗਏ ਗੋਭੀ ਖਤਮ ਰੁੱਖੀ ਰੋਟੀ ਅਣ ਲੱਗੀ ਬੀਬੀ ਕਹਿੰਦੇ ਪੁੱਛੋ ਜਾਣੇ ਸਾਲਾਂ ਨੂੰ ਹੈ ਕਿ ਕਹਿੰਦਾ ਆਵੇ ਨੇ ਉਹ ਗੋਭੀ ਨਾ ਖਾਈ ਉਹ ਕਿ ਬਰਬਾਦ ਥੇ ਉਹਦੇ ਅੱਕੇ ਪੱਤਰੇ ਹਨ ਇਵੇਂ ਹੁੰਦੀ ਹੈ ਗੋਭੀ ਕਿਨਾ ਕਿਨਾ ਪੈਂਦੇ ਕੋਈ ਇਹ ਪੱਤਾ ਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਜੋ ਬੰਦ ਗੋਭੀ ਗਿਰੀਏ ਤਾਂ ਜਿਹੜੀਏ ਸਾਈ ਗੋਭੀ ਗਿਰੀਏ ਉਹ ਕੋ ਕਿਆ ਪੱਤਾ ਹਾ ਜਨਜਾਸ਼ੀ ਗੁਆ ਦੇ ਜਾ ਫਿਰ ਤਿਆਰ ਪਹਿਲਾ ਸ਼ਖਸ ਏ ਜੈ ਬਗੈਰ ਪੈਸੇ ਦੇ ਕਾਫਿਰ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਰਹਿਮਾਨ ਦਾ ਕੁਰਾਨ ਸਾਡੇ ਚੋ ਕੋਈ ਬਗੈਰ ਪੈਸੇ ਦੇ ਬਿਸਮਿਲਾ ਹੀ ਨਾ ਪੜ੍ਹੇ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਸੀ ਵੀ ਨਜਾਸ਼ੀ ਕੁਰਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਕਾਫ ਆਇਆ ਇਨ ਸਵਾਦ ਜ਼ਿਕਰੋ ਰਹਿਮਤ ਰੱਬਿਕਾ ਆਬਦਹੂ ਜ਼ਕਰੀਆ ਇਜ਼ ਨਾਦਾ ਰੱਬਹੂ ਨਿਦਾਨ ਖਫੀਆ ਇਨੀ ਖਿਫਤੁਲ ਮਵਾਲਿਆ ਮਿਨ ਵਰਾਈ ਵਕਾਨਤ ਵਰਾਦੀਆ ਕਿਰਨ ਬਹਬਲੀ ਮੈਂ ਸ਼ਬੀਨਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਮੇਰੀ ਮੇਨੇ ਚ ਆਇਆ ਤਾ ਇਹ ਉਨਾਏ ਦਾ ਕੰਮ ਹੈ ਵੀ ਵੀ ਰਕਾਤਾਂ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਭਾਵੇਂ ਵਜ਼ੂ ਰੋਟੀ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਵਜ਼ਕੁਰ ਬਿਲ ਕਿਤਾਬ ਮਰੀਯਮ ਇਜ਼ਨ ਤਬਜ਼ਤ ਮਿਨ ਆਲਿਹਾ ਮਕਾਨਨ ਸ਼ਰਕੀਆ ਜਿਹੜੇ ਇੰਨੇ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਆਏ ਨੇ ਜਾਸ਼ੀ ਰੋ ਹੀ ਪਏ ਆਦੇ ਜਾ ਫਿਰ ਹੱਥ ਵਧਾ ਮੇਰੇ ਹੱਥ ਦੁਆਨ ਮੈਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦਾ ਜੈ ਨਬੀ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਕਿਤਾਬ ਦੀ ਇਤਨੀ ਫਸਾਹਤ ਔਰ ਬਲਾਗਤ ਸ਼ਰਾਫਤ ਸਿਦਾਕਤ ਕਰਾਮਤ ਲੈ ਜਾਣੇ ਉਹ ਨਬੀ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਮਾਰੀਆ ਕਿਪਤੀਆ ਮਦਰ ਇਬਰਾਹੀਮ ਗਿਣ ਕੇ ਸਮੁੰਦਰ ਪਾਰ ਕਰਕੇ ਰਸੂਲ ਕੋ ਖੈਬਰ ਜਨ ਮਿਲੇ ਪੈਗੰਬਰ ਮਾਲ ਗਨੀਮਤ ਪੇ ਤਕਸੀਮ ਕਰੇਂਦੇ ਹਨ ਪੈਗੰਬਰ ਡਿੱਠੇ ਫਰਮਾਏ ਨੇ ਇਮਰਾਨ ਦੀ ਔਲਾਦ ਦੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਅਹਿਸਾਨ ਦੱਸਾਂ ਇੱਕ ਜਿਹੜਾ ਇਹ ਖੈਬਰ ਫਤਿਹ ਕਰਕੇ ਦੀਨ ਕੋ ਪਰਵਾਨ ਪੇ ਚੜ੍ਹੇ ਦੇ ਵੀ ਅੱਜਾ ਜਾ ਫਿਰ ਉਹ ਆ ਗਏ ਜਿਹੜਾ ਨਜਾਸ਼ੀ ਕੋ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਵਿਆਹ ਆਏ ਵਾ ਤੂੰ ਨੇ ਪੁੱਛੇ ਹੁਣ ਨਜਾਸ਼ੀ ਤੇ ਕੋਈ ਅਮਲ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਏ ਜੰਗੇ ਮੌਤਾਂ ਚ ਵੇ ਸੀ ਆਖਰੀ ਗੱਲ ਮੌਤਾਂ ਚ ਵੇ ਸੀ ਜੰਗ ਲੜ ਸੀ ਅਲਮ ਚ ਸੁਣਦੇ ਪਏ ਹੁਣ ਤੂੰ ਆਦਨ ਅਲਮ ਚ ਆਉਣਾ ਬਿੱਧਾ ਤੇ ਨਾ ਚੁੰਮਿਆ ਕਰੋ ਜੋ ਆਪ ਬਣਾਏ ਸੀ ਅਗਲੇ ਜਿਹੜੇ ਇੱਕ ਬੰਦੇ ਮੈਂ ਕੋਈ ਕਿ ਇਹਦਾ ਕੀ ਮੈਂ ਕਰੂੰ ਮੌਲੀ ਸਾਹਿਬਾ ਮੈਂ ਕਿ ਕਿਆ ਆਦੇ ਨੂੰ ਕਿ ਅਲਮ ਕੋ ਨਾ ਚੁੰਮਿਆ ਕਰੋ ਹੁਣ ਕਿਆ ਕਰੂੰ ਮੈਂ ਕਿ ਤੁਸਾਂ ਮੁੱਲਾ ਕੋ ਚੁੰਮਿਆ ਕਰੋ ਜੇ ਰਾਹ ਦੇ ਅਲਮ ਨਾ ਚੁੰਮੋ ਕਿਆ ਕਰੂੰ ਇਹ ਆਪ ਬਣਾਏ ਸੇ ਮਸਜਿਦ ਹੀ ਤੈਂ ਆਪ ਬਣਾਈਏ ਬਾਰਗਾਹ ਹੀ ਤੈਂ ਆਪ ਬਣਾਏ ਕੁਰਾਨ ਹੀ ਤਾਜ ਕੰਪਨੀ ਵਾਲੇ ਛਪਾਏ ਹਰ ਸ਼ੈ ਅੰਧੀ ਤਾਂ ਨਕਲ ਪਈਏ ਜੇ ਇਮਾਨ ਹੀ ਕਾਨ ਹੋਵੇ ਤੇ ਵਤ ਦੀਨ ਮਜ਼ਬੂਤ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਥੀ ਵੀ ਜਾਂ ਫਿਰ ਤਿਆਰ ਅਲਮ ਚਾਏ ਸੱਜਾ ਬਾਜ਼ੂ ਕੱਟੇ ਖੱਬੇ ਲਲ ਚਾਏ ਖੱਬਾ ਕੱਟੇ ਪੈਗੰਬਰ ਮਿਹਰਾ ਮੇਰਾ ਕਿਬਲਾ ਮਿੰਬਰ ਤੇ ਬਹਿ ਗੱਡੇ ਤੇ ਪੈਣ ਜਬਰੀਲ ਜ਼ਮੀਨ ਹਮਵਾਰ ਕੀਤੀ ਜੰਗਲੇ ਵੀ ਆਦੀ ਸਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਈ ਪੈਗੰਬਰ ਅਗੇ ਤੂਲ ਜੁਲ ਲੈ ਲਫਿਨਾ ਹਾਰ ਵਤੂਲ ਜੁਨਾ ਹਾਰ ਫਿਲ ਲੈ
اپنی قرآت اجرات کو نیت بدلن والا دین تے دائے علم میدائے اللہ فرمائے گھبرائی نہیں روئی نہیں بازو نے کچن پر میدے دائیس اصول دے پہے ہو تیار آدھن پرین دے گوں انہیں پوچھے علی تو بد گئے حضرت فرمائی میرا ہے تو جا فرا پھر جنت یتیر و مال ملائکہ جا پھر جنت دے اندر ملائکہ دے کٹھے پرواز کریں دائے انہیں کہ علی تو بد گئے پیغمبر دا چہرہ سرخ تائے فرمائی نے خاموش جا جا جی کو کلمہ پڑھاؤنا ماریا کبتیا گھناؤنا لے بیا دی زمین تے وجل لڑنا بازو کٹامنا پر گھن کے جنت پرواز کرنا اور گلے ہجرت دی رات نفس رسول بن کے بستر تے سمنا اور گلے بس خدا خوش رکھے لمبی بحث نہیں ڈھیر رومن دی گل کہی نہیں جو کہ کو آوے سی تو بسم اللہ نہ سی تو شبیر نہ کہیں دے پڑھن دا محتاج نہ کہیں دے رومن دا محتاج ایڈی عزت دا مالک ایڈی عظمت دا مالک شبیر کو زمین رنیے آسمان رنے سورج طلوع تھی کے رنے اور غروب تھی کے رنے پوری کائنات دا جو حلال زادہ ہا حلال جنس ہی سارے رنن اے بیا کوئی نہ رووے یا رووے سجا جیاں پتر رنے باقر جیاں پوتا رنے وط علی دی دھی این رنی ایک پرانے ذاکر دا جملہ ہے جناب سجاد جلے آلیہ کو دفن کر کھڑے نا تا آخری تجردی بھی رہے اٹ بند پہ کریں دا حافظ آدھی بنیہ کے پھدر اٹھائیر ایمے کفن دبا ہٹا لڑ ہٹائیس یا ہٹا کے ہیں لے دی پیہی یا میت کنبے فضا دی آلیہ ہون تو روکھیں تو جند چھٹ گئی ہے ہون کیوں رو دی ہے رو کے آدھی ہے سجاد تو پوچھو ہون تا رو ماں پائی کوئی نہ ہٹ کے سی میرا غریب بھی رہا میرا اللہ راسی بھی رہا اللہ جان دے کوئی نئی بحث نہیں نمہ جملہ نہیں نمی کربلا نہیں ہک دا ہک جملہ اطلاع دان جلے ہک سو انی جلا شچا کے کلہ وال کھڑے کتنی ہک سو انی جلا ویما آبے نہ تائیں کہ نہیں بیاں شاہد نہ سنین نہ ساکو انجیاں کہ تُو سنے دا سب پکاؤں جلے ویما آبا ٹردہ ٹردہ بھین دے خیمے دے درد انکھا اینجھے رگنا لہا تلے رومن وستے نہیں میں کو تسنو راری اندہ این رگ دی غربت آئی پگ دے پیٹ کھل کے گلے چھن اگلے دندان شہیدن ڈاڑی خون نل خضابس جگر چک بردہ دردہ کمر چپاس دردہ وط بھینی دے شام بنیندہ دردہ آجے رکھیں دے نا تیرو بے اوڈا میں بھی میوار نہیں جلے یہ لفظ ہن جب میرا محترم میرے آقا پہنچن امیں قریب آکے آدھا کھڑے اختی زینب فر مسائب دردیں دی بھائیوال اریا دو دفعہ یہ غیرت مندہ تری جی دفعہ نٹھت نظر نہیں آدھا آدھا ہے برکہ پاک ٹورن لگیے یا فضا دیئے کیڑے وینی آدھیے ضربے دی تاب نہ لیں جے جھن گئے میں ونچینیاں شبیر آدھے بار ہونا آوی میں خیمے دے درد کھڑا بیڑا دی اندرہ شبیر آدھے آدھا ہاں لیکن پردہ دار مر گئے میں یہ آقا ذاتی آدھیے تیری فوج گئی ہے میں استقبالی کیتے استقلالی کیتے ہون توں آ میری فوج دا استقبال اور استقلال دیکھ یہ لے اندر آئے نا میرا اللہ گواہ ہے ایک سو بھی مستور حالہ پائے سنے دا بھی دل ہوئے تو نہ ہوئے تو ضروری نہیں سنے بیٹھے ہو مگانی لیتی بیٹھے ہو سنے پہے ہو یہ لے قریب آئے نا
تے 120 مسور حالہ پائس، جناب مسلم دی دھیے جناب حمیدہ ای میں اگا ود کے آئیے ڈٹھس تک میرے آقا دے ہتھ خونا رو کے آدھی ماما ہی تک آئے مارے آدھے کہندہ کہندہ دساں اللہ رازیاں پردیزیاں مسافرہ تھکے دا دی میں وار نہیں کہ نہیں منت نہیں خدا راضی تھی بھی بھین بلائس اخیندی شبیر بیٹھا ہے تلے چادر وچ یا میں آکا گوا دیے کیا منگدی شبیر دئی تینی بسو لطیق پرانی پوشاک بھین رو کے دیے ویندا بے غیرتے جئی منگدا پرانا لباس جلے چاول ٹریے اللہ جان دے عالم دا جملہ اے فضا ڈٹھیے جھن گئی ہے آلیا دی اما سارے وڈے قتل تھائیں تو کدائی نے پنی کدائی نے رونی آج کیوں رو دی آئیں آدھی زینب نہ روا ایو لباس تری ماں سیدھی بیٹھی آئی ہے تے رو دی بیٹھی آئی آدھی آئی فضا جدائی یو مگسی میری دیا رول ویسن بازار چمہر ویسن بس تارا ہے بس ایک جملہ پیا بس خدا راضی تھی بین آئیے لباس گھن آئی شبیر رو پائے بی بی آدھی پہلے لباس منگنی مت روندا کیوں آئی تھکے نت میں ذمہ وار ہی نہیں میرا محترم براد اس بھین تجوا دی نوے لباس پا چنگے لباس ہو پیندن جیندے پتر جیندے ہوئے چنگے لباس ہو پیندن جیندے بھرا جیندے ہوئے میرے پتر ٹر گئے میرے بھرا ٹر گئے میرے مہمان